تیم زن قیامت کس دنیا کس بارس مز کے اہم مسائل چھ کہ اسا منٹن مز کر بہ انشاءاللہ کلوز واک آؤٹ چھن ضرورت تمن مز چھ گڈ نو مسئلہ ایسی کہ مسلمان اس ون یوان قران و سنت کس تناظر اس مز خلاص دین یوان یہ دنیا چھ عارض دنیا کیا چھ عارض تو چھ آز اگر کان است ونو دپوس مارون چھ جواب اس بوزو توتا کوتا کوتا امس کوت پیٹ نظر دپس ہے آخرت مجھ جواب دن جواب طور وچھ اگر اس وچھو یم دشوئی کلام کفر کس دائرس دشوئی کلام وس نا تم کس زیادہ تفصیل مجھ بہ مختصر انشاء اللہ اس یہ قیامت کچھ دور انسانس یا دنیا کوت پائیدار اگر اس یہ چیز سمجھن آس دنیا کوت پائیدار قیامت کوتا چھ تم خبر مے چھن یاد پتو لٹ یل بہ یتوس یمو دف زوسک 2003 ہس مز چھ شک ہو تم سات ما ونے مے یہ مثال مگر بپاو تو دوبارہ یاد یہ چھ دپا اکس استاد اس شاگردو مز اخ سٹوڈنٹ زیادہ ٹوٹ ونیل یہ مشنا اخ سٹوڈنٹ زیادہ ٹوٹ آسان باقین کیا گسان تم دپا ہے وچھس یہ استاد یہ چھ زنا نظر کر یہ چھ اس ور نظر کر استاد شاگرد سلگ مسل کی مگر امس مجھ صفت تیت آسان یوت یہ ہر دل عزیز یہ بچہ بنا آسان تی ام پہ دو شاگرد ہے استاد محترم اس تہذ تہد شاگرد مگر ام سیاز تہد یوتا پیار دن وا میرے ثابت دن کر تہ درمیان فرق دنک بول ام بل ون اکس شخص دنس ون سا ٹھیک کیا سمجھمت یہ دنیا دپن بہ سمجھان یہ دنیا وری مسل مثال کے طور پر ون زاس زتوہ بہت سمجھان مے پہ زاس زتوہ سن زاس تروہ پریشانی چھس بہ پات اون بیا شخص تم دن سا کیا چھ دنیا سمجھا تم دہ سا یہ رت سمجھا حساب بس یت رتس من کیا پتہ نو رت گا نصیب کن بے ہور ووم بیس جوانس طالب علمس ون سا تم دہ ہفت حساب تھو بہت دن یہ جمعہ کوڑم ون پتہ آئندہ جمعہ تام آسوا دس تی بہ سائڈس ووم بیا پرسن تمس دس ون سا تم ووس بہت مے صبحس پہ شام تام مسلہ تھو کہ صبح پتہ شامنس آسو شامنس آسو صبحس آسو بہس امی آئی یا دنیا وچھان اونن یہ بچ یہ ہر دل عزیز ون سا تم دس بہ شاہ کھالان دپان ولت ہیکا کن نا یہ کھالن بہ یہ دنیا سمجھا پہ والان دپان کھلت ہیکا کن نا یہ والن بہ یہ دنیا سمجھا یہ شاہ کتس کالس انسان ہیکان کھلت ات کس دہ لگ تیت یہ دنیا تیتھ یہ دنیا ٹھے وچت چنس گرس اندر خاندانس اندر وفات گا تہد دنیا مکلو اذا مات ابن آدم انقطع عنہ عمله تہد دنیا مکلو یہ کارخان جاری فی الحال مگر تہد دنیا مکلو یہ کلام واقعی ات پہ صادق گا حالانکہ بطور روایت یہ کمزور من مات فقط قامت علیہ قیامت مگر یہ کلام واقعی کہ انسان گزرو نہ صرف یہ کہ تمس آو موت بلکہ قیامت گئی شروع اتنی تاری فکری کہ دنیا کوتا چھ پائیدار تو قیامت کوتا چھ نزدیک یہ کیا اس ہوتا ونان یم کریکشن اوسس بہ یژھان کرن دپوس مرن چھ دپہ بوزو توت تام مکلو یہ کلمہ کفر ون خاطر چھ نس تیار اس دپو یہ شاہ کھالن یا وال بس اتنا ہی اذا اصبحت فلا تنتظر المساء فرمان عبداللہ بن عمر رضی اللہ عنہ صحیح بخاری اس پر یہ صبح کرک شام ازن انتظار کر و اذا امسیت فلا تنتظر الصبح شام مل کرک صبح انتظار ازن کر تو وچھو اس مچھ واریہ تم وچھو تہند سوچ پتہ وچھو سون سوچ دپس نماز پڑھ دپ آئندہ وری پہ
یس دینس کن یہ دف بروٹ کن سوچے بہ وی خاندر دہی وہر بس تم پہ کیا سامان سو برس کا پل کی خبر نہیں. اس لیے ضرورت ہے کہ دنیا کی عارضی پہلو اس سمجھو دنیا کی عارضی پہلو